آ جانے آں۔ میں اتنا بیسیکلی ڈنگراں کی کھولی آندا، پر انہاں ماڑا ناں ہی نہیں گھندا ہے۔ ساریاں تو زیادہ تساں نی نظر ہی کم کس کیتا؟ ساریاں نی نظر ہی تو میں کیتا جی سب تو زیادہ۔ بھائی جی گل مکی ہے، انہاں ساریاں تو زیادہ میں ہی کیتا ہے۔ ہن ساریاں کریڈٹ چائی گھننا نا، ہن گوشت منگے۔ تے برگی برگی لو تے نکلنے نی گل کرو۔ ناظرین، اساں نال حافظ صاحب موجود ہیں، مالک بٹ صاحب موجود ہیں، ذیشان صاحب موجود ہیں۔ تے ادھر ساڑے بڑے بھائی سن جڑے سویرے سویرے آئے نے تقریباً 5 بجے، اوہی موجود سن، لیکن اگے پچھے ہوئی ہے۔ او سائیڈ پر بیٹھے، ماریا جی کیمرہ احمد صاحب دا۔ اے جناب، انہاں کی کریڈٹ سارا اس مارے جانا، ویسے تے سارے محنت کیتی ہے، لیکن ساڑے جڑے بڑے بھائی ہیں نا، انہاں بہت محنت کیتی ہے، کیاں نا کہ سویرے 5:30 بجے اٹھی تے آئے۔ تے سب تو پہلے اچھی تے انہاں ساریاں کی جگایا کہ تیار ہوئی جو داند بنسن ہے۔ تے حافظ ہور آئے تے حافظ ہور آنے سارا میں کٹیا ہے۔ تے اے کس کٹیا جی سارا؟ السلام علیکم، میں تساں کی جناب سعید بٹ نے کوٹلی کی آواز جناب، میں تساں کی جناب دل نے گہرائیاں نال مبارک دینا عید نی۔ اچھا، اچھا۔ تے جناب، اے جڑے تساں بھائی ہوراں نی گل بانے ہو نا، اے بڑے بھائی اے۔ اچھا۔ اے جناب اس طرح ہویا کہ انہاں اپنے والد صاحب سے نا، ہاں۔ او اے گل آنے سے کہ جلے کھاسو تے ہر گراں نال بوٹی کھاسو ہے۔ اچھا۔ اج کم جناب اوہے آ۔ ہاں؟ ہاں۔ ہر گراں نال بوٹی ہوسی ہے۔ اج جناب کہنے آ، جناب اساں اتھا ہر گراں نال بوٹی کھانی۔ گراں تو بغیر بھی دو نال کھانی۔ او چمچ ہک ہوسی، لیکن کلیجیاں دو دو چانیاں۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے تجربہ کتھوں سکھیا نے؟ اے جناب اک میرے کہنے آ کزن ہے۔ اچھا۔ تے او جناب جلے اساں کم شروع کرنے آں نا، تے جناب او کہنے آ اس نے ادوانا کھائی نا، اک بوٹی چکی نا، اس نال دو چکنے۔ او پھر او ادوانے والا سسٹم جڑا آ، او ایاں مارنے نا، میں اک چکنا آ نا، او بھائی ہور ایاں مارنے، دو اچھنیاں۔ ٹھیک ہوئی گیا۔ او جناب، او وی اتھا بندے موجود ہے۔ ہاں۔ تے انشاءاللہ انہاں نال وی گپ شپ ہوسی ہے۔ ہاں۔ تے ماشاءاللہ بڑا اچھا نظام رہیا۔ ٹھیک ہے۔ تے کتنے کوئی چھوڑے نے؟ اے تقریباً جناب اتھا پنج ہوئی ہے۔ ہاں۔ تے انشاءاللہ کہنے آ چھیواں جڑا ہے نا، او کدھر کون ہوسی؟ او جناب بڑی زبردست جگہ ہے کون ہوسی۔ اے وی ماشاءاللہ بڑی اچھی جگہ پر ہوئے جناب، اے ماشاءاللہ لنگر تقسیم ہوسی۔ لیکن جڑا چھیواں ہے نا، چلو دسی چھوڑو ہن پھر جے جناب ساڑے گھر ہی کون ہوسی۔ ٹھیک ہے۔ تے اے بلے بنا۔ ٹھیک ہوئی گیا۔ تے بڑے بھائی نال وی تھوڑی گل کرساں، بڑے بھائی ادھر چھوڑا جی۔ او آئی جو جی، آئی جو تھوڑے جے۔ اچھا، تساں راتی ماڑے لئی ستے ہی کوئی نہ، تے سویرے سویرے آخنے 5 بجے پہنچی آئے ہیں۔ جی، میں جناب آرڈر سی صبح پہنچنا 5 بجے، تے میں پہنچیا۔ راتی جڑا ہے نا، جناب ڈاکٹر مالک صاحب فون کیتا سا، اچھا۔ کہ سویرے اس ٹائم نہ پہنچنا۔ تے میکی وی آخیا سا نا سویرے فجر پڑھنے تو بعد پہنچی اچھنا، تے ساڑی منڈی نی فجر کتنے بجے ہونی؟ 10 بجے ہونی ہے۔ 10 بجے ہونی ہے، لیکن اج جڑا ہے نا میں ٹائمے پابند رہیا، ٹائمے پہنچی ہے انہاں نے حکم پر۔ صحیح ہے۔ تے انہاں حالانکہ جناب تساں اتھے پہنچے ہو تے سارے ستے سن۔ جناب، جس ٹائم میں آیا سارے ستے سے، میکی جڑا ماسٹر خالق بٹ صاحب تکیا جلے تے او وی آئیے۔ تے پھر بلے بلے جناب سارے آئیے، پہنچیے۔ نہیں، ماسٹر ہوراں بڑی ہمت کیتی، ہڈیاں جڑیاں انہاں ہی ماریاں۔ انہاں بڑا کم کیتا، انہاں نی بڑی ہمت ہی نے۔ اچھا۔ بڑا کم صبح نے لگے، ذرا بھی جڑا انہاں ریسٹ نہیں کیتا یار۔ ٹھیک ہے۔ تے جڑے داند ذبح کیتے اور کھلاں شلاں لوائیاں، او بٹ شکور صاحب لوائیاں۔ او بٹ شکور صاحب چھری پھیرنے رہے تے واجد صاحب، علی صاحب۔ کیڑی ٹیم سی انہاں نال؟ تے انہاں نے ریسکیو والے علی بٹ صاحب ہے۔ ہاں۔ انہاں جناب جڑا ہے نا، انہاں سکھایا گیا کہ کس طرح چھری پھیرنی، انہاں چھری پھیری ہے۔ ٹھیک ہے۔ تے پھر جناب کتنے دانداں کی انہاں پھیری؟ پنجاں دانداں کی انہاں چھری پھیری ہے۔ اچھا، تے کھل کس کس لوائی ہے؟ کھل انہاں سارے مکس لوائی ہے جناب۔ ناں چاہیے گنوانا۔ احتشام صاحب، ذیشان صاحب ہے، اچھا۔ تے چھوٹے عمران صاحب ہے، اچھا۔ تے نال سماد صاحب ہے، اتھے بیٹھے ہوئے، او تو پاسے رہے۔ ٹھیک ہے۔ تے بڑے بہترین طریقے انہاں کم کیتا ہے۔ شکور صاحب جڑا ہے نا، انہاں نے سربراہ سے۔ سربراہ سن، بالکل سرپرستی سربراہ، جو ہے سارا سرپرستی بھی سارا ہی ہے۔ اچھا جناب، اساں دا کریڈٹ انہاں کی دتا ہے کہ سویرے 5:30 بجے پہنچے، تے تساں نی نظر ہی ساریاں تو زیادہ کم کس کیتا جی؟ یو نو، کریڈٹ اگر ٹائماں نے دیو نا، تے انہاں نی 5:15 بجے لے کریڈٹ جانا کہ کدے اے اٹھے نہیں ہیں، اے مبارکباد نے مستحق نو۔ بقایا کم ہی اس دفعہ انہاں بہوں کیتا نا جی، ساریاں ہڈیاں ماسٹر دا انہاں کٹیاں نے نا۔ ٹھیک ہوئی گیا۔ تے بقایا شکور نا ہول کم جڑا بلا ڈپارٹمنٹ سا نا، ذبح کرنے والا، کھلاں لوانے والا، اے انہاں ٹوریا۔ تساں اے سوچو نا جی کہ سویرے شروع کیتے، اس لے تک پنج داند اساں جڑا مکائی چھوڑے۔ تے ٹائم 12 بجے ہویا۔ 12 ہوئے تے کریڈٹ سارے ہی جانا نا جڑا نا۔ ٹھیک ہے۔ تے حافظ ہوراں وی کوئی کم کیتا جی کہ خالی مسکے لانے رہے؟ حافظ ہور جڑا نا بیسیکلی گلاں زیادہ تے کم گھٹ۔ اے آنے جی، اس جتھے کوئی کلے آلی جگہ دا، او پایا کرو، اے کم ہویا ساڑے تو۔ اچھا، انہاں آخیا نا، جڑا مالک بٹ صاحب اعلان کیتا کہ جی سری کھڑنی، سری گھنی جائے، کھراوڑے جس کھڑنے گھنی جائے، تے انہاں آخیا جی پورا داند نا اساں اک ادھ گھنی جاں، تے او لگا ہویا جی۔ اس لے فیر ایہہ گل ہوئی، میں اک داند دی سو گھنی جاؤ۔ لیکن اگلی گل میں نہیں بھائی، میں جی سعید بٹ صاحب تساں بنسو۔ تے فیر آنے جی دسو سینٹر وچوں بنساں یا ایہاں دیاں بننا ہے۔ میں سینٹر ہی بننے ہو تاں وی ٹھیک ہے، لیکن نہ جی ایہاں دیاں بنساں، لیکن میں کھوبا پاسا گھنساں۔ میں جی وجہ کھوبا کیاں گھنسو؟ انہاں کھوبے پاسا دل فالتو ہونا۔ یعنی اتھا ہی فائدہ سوچیا نے۔ تے جناب تساں کیا آخنے ہو، صحیح کون ہوئے سارے ٹکر؟ بہت بہترین کون ہوئے جی۔ اچھا۔ اے جناب عالی اس نا سب ڈنگراں وچ، بیسیکلی میں ہن شروع سے سنانا چاہنا ہاں۔ میں اتنا بیسیکلی ڈنگراں کی کھولی آندا، پر انہاں ماڑا ناں ہی نہیں گھندا ہے۔ او بھائی جی، او کھولنے والے بندے نا تساں ناں ہی نہیں گھندا، جنہاں ذبح کیتا ہے، انہاں نے ناں گھنے رہے ہو۔ کوئی نہیں، ناں، انہاں نا ناں واقعی جی، اے تے پنج چھ دھیاڑے پہلے ایک دفعہ ہی بنے رہے نال۔ یعنی جڑی خدمت کیتی، او ساری انہاں کیتی ہے۔ خدمت بڑی انہاں کیتی جی، کیا کرنے پے ہو؟ خدمت نا سارا جیڑا جانا نا کریڈٹ، او ماڑے ناں پر جانا، اے ماڑے منہ گل چنگی نہیں لگنی ہے، لیکن کیا کراں، اے گل آخنے مجبور کری چھوڑنے مکی، اے سخت مجبور کرنے۔ اچھا، انہاں نا پرابلم اے، آنے ماڑے ابے ہی نا کریڈٹ دیو، مکی دیو۔ اے آنے کہ والد صاحب کی کریڈٹ دئی چھوڑیا سی۔ جانے جی۔ کیا گل ہوئی جناب، کیا چلو ہن کینسل کری چھوڑو سی، کیا جانا ہے؟ کریڈٹ کی کینسل کرو جی۔ کینسل کرو جی۔ چلو جی، یہ کینسل ہوئی ہے جی، کریڈٹ ہن شکور صاحب کی جانا جی۔ ذیشان صاحب کی ٹرائی۔ مقابلہ بزرگاں سا۔ جناب، میں بولنا چاہنا کہ مقابلہ بزرگاں سا۔ میں بھائی ہوراں کی بانے، حافظ ہوراں کی، کہ جناب جی، انہاں باقی سب ناں کی نہ مار ناں کی نہ بھلی گئے ہو۔ یا جی، انہاں ناں کی بھلی گئے ہو۔ جناب، ذیشان صاحب، اے جناب بڑے محنتی بندے نو۔ اچھا۔ چار پنج دیہاڑے جناب، اے جڑے ڈاکٹر مالک صاحب ڈنگر آندے گئے، تے جناب انہاں نے حوالے کیتے گئے ذیشان صاحب نے۔ تے جناب جڑی خدمت ہے، او جس طرح اے دسنے رہے، اس طرح جناب ذیشان صاحب جڑا ہے نا، اے انہاں ایک کریڈٹ ہور جانا نا جی۔ بڑی خدمت۔ اے ساڑے جڑے انسٹیٹیوٹ نے رس نے اکاؤنٹنٹ نو، ہیڈ کلرک نو، اچھا۔ اے وی آ جڑا نا اتھا داند کٹنے پر لگے ہوئے۔ انہاں کول پچھو بھائی، تساں کی کاپی پینسل دتی سی، داند کٹنے سے کچھ بلایا۔ جناب، اچھے تھوڑے جی عبداللہ صاحب، اے کیا نام ہے؟ عباس صاحب، عباس صاحب۔ عباس صاحب، تساں کی اتھے بھالیا سی کہ کاپی پینسل گھنی تے حساب کتاب کرنا، تے تساں داند کٹنے پے ہو جی۔ او جی، نال پھر اے وی کم کرنے پینا، دانداں آلے وی، ہن اے کیا پسند نہیں آ۔ عید سرا پر آئی جائے تاں سارے کرنے پینے۔ ہاں، عید سرے پر آئی تھی، تے ہن اے کم وی نال سٹارٹ کرنے پے آں۔ اگر غیر جانبدار رہی تے تساں کریڈٹ دینا چاہو، کیاں کہ اساں تے سارے آپس چ اکے کچھ آں تے ہمیں اپنے اپنے پاسے چھکنے آں۔ ساریاں تو زیادہ تساں نی نظر ہی کم کس کیتا؟ ساریاں نی نظر ہی تے میں کیتا جی سب تو زیادہ۔ او آخنے بھائی جی گل مکی ہے، انہیں ساریاں تو زیادہ میں ہی کیتا ہے۔ انہاں نے نال، ٹھیک بانے۔ انہاں نے نال میں ہی بیٹھا سی۔ اس سے خوشی شیئر ہوئی جائے۔ ٹھیک ہے جی، اساں کریڈٹ سارا تساں ہی دتا کہ واقعی تساں شروع تے گھنی اینڈ جیاں لگے رہے ہو، اساں چھوڑی پوڑی تے کرنے رہے ہاں۔ جی جی، واقعی بالکل جی، میں کریڈٹ جانا نال، پوری ٹیم ہی جانا جی، بھائی ہوراں جانا نال، جڑے ماڑے نال ہیلپ کیتی۔ ہاں، حافظ ہوراں نے بڑی ہیلپ کیتی۔ اے آخنے گلاں زیادہ کرنے رہے، کم گھٹ کیتا نے۔ ہاں، گلاں تے وہی کرنے رہے، میں تاں کم کرنا رہیا۔ ہاں جی، گلاں تساں ہی کرنے رہے، میں تاں کم ہی لگا۔ اصل کوئی بندہ ایسا ہونا نا سعید بٹ صاحب، کہ کوئی بندہ بندے کی جوش دوانا۔ تے جناب گلاں نال جوش دوانا کہ بندہ جناب کہ تساں اس طرح کرنا کہ اے کم کڈانا۔ تے ماواں وی ماڑے ماں رحیم ہونے سے، او وی جلے ٹرالی مزدور لدنے ہونے سے نا، آنے سے، او سعید اس طرح نہیں لدنے، اللہ شیری دینے، اللہ شیری شیری دینے۔ او گل تساں جڑی بائی نا اے، اللہ شیری لی، اساں نا کام آ او کہ اللہ شیری دتی۔ تے جناب اساں اللہ شیری انہاں کی دتی ہے۔ تے جناب کہنے آ، اے کم بڑا دستی ہوئی گیا۔ 5:30 بجے سی گھنی نا۔ تے جناب اے حالے ٹائم تکو حالے، اے پانچ ڈنگر گئے نے۔ اللہ پاک نی مہربانی نال اے بڑی برکت پئی اس جناب اس کمے وچ۔ تے 12 بجے اساں جناب کہنے آ، تے ہن بقایا جڑی مزے آلی گل ایہی ہے کہ جناب ہن سارا کم تاں ہوئی گیا، مکمل ہوئی گیا۔ ہن رہی گیا جناب کہ کھانے نا نظام سا، تے او وی کوئی پتہ لگنا پیا۔ دیگاں نی آواز شاز اچھنی ہے۔ ہاں، اچھنی پئی، خوشبو اچھنی پئی، تیار ہے۔ ٹھیک ہوئی گیا۔ تے ہن بس سارے تقریباً کوئی 15، 20، 25 بندے نو۔ تے اے جناب سارا کم ہوسی تے احتشام ساڑا اسلام۔ احتشام صاحب تے ساریاں ہڈیاں کٹیاں جی، انہاں کسے نے نہ کیتا۔ اسلام اے ماڑے بھائی اے، اے سٹیج نا کم کرنے، لیکن کہنا جلے اے کم کرنے نا، پتہ لگنا کہ ایہا ماسٹر ہے۔ تے او جناب کہنا انہاں کی کریڈٹ وی جانا جناب۔ ٹھیک ہے۔ تے ہن نظر ایک باری پھر ماری کنو، کوئی بندہ رہی نہ جائے۔ احتشام بٹ صاحب سے۔ تے انہاں وی ماشاءاللہ بڑا کہنا اچھا کم کیتا۔ ٹھیک ہے۔ تے ادھر انس چوہدری صاحب بھی آئے ہوئے جی۔ تے چوہدری صاحب، انس چوہدری صاحب کی وی کریڈٹ جانا جی۔ انس چوہدری صاحب کی وی جناب کریڈٹ جانا۔ تے جناب کوئی بندے کہنے ہن اچھنے پے ہور کھانے لے وی۔ تے انشاءاللہ کھانے آں دئی چھوڑساں نا، جنہاں کم کیتا انہاں کی پہلے دیو نا۔ ہن ساریاں کریڈٹ چائی گھنا نا۔ ہن گوشت نہ منگے۔ ہن سارے بلے بلے کرے کرے جاؤ۔ گوشت دیساں غریباں کی۔ تے برکی برکی لو تے نکلنے نی گل کرو۔ آہ، برکی برکی کرا، روٹی نہ مارو تے سیدھی پتلی گلی بھرے ہو۔ کیاں کہ اے تساں تکنے ہو، غریب بچے سارے آئے ہوئے۔ اے جڑے ہن سارے اے تکنے ہو، باہر لفافیاں نے لگے بچے آئے ہوئے منگنے آلے سارے۔ کیمرہ مارو جناب، اے بیسیکلی بندے بیٹھے ہوئے سارے۔ اے ایک سنت ہے تے ٹریڈیشن ہے، محلے نی ٹریڈیشن ہے۔ اے دیکھو سارے جڑا نا اچھی منگنے پے گوشت، اے نکے ہونے، اساں وی منگنے ہونے سے۔ تے اے حصہ سارا بننا انہاں نا۔ تے کھانے نا۔ ایک باری پتہ نا اساں کیا کیتا، ساڑے ماں مجید صاحب ہونے سے نا، تے او جناب رکشہ اساں پورا بک کیتا کہ اساں گوشت کٹھا کرنا آ، تے شام جی اساں وی 4، 5، 5 کلو کٹھا کری گھندا سی۔ نہیں، نہیں، انہاں بچیاں کی اتنا، اتنا اساں دیساں اتھے اج۔ کیاں کہ اساں نا اصولاں وچ اساں سویرے نے آخیا آ کہ اساں گوشت گھر نہیں رکھنا۔ جڑا پکائی چھوڑیا، اے سارے کھاساں، پکایا سارا تقسیم کری چھوڑساں۔ تے ہن اے زین علیہ السلام تے فائز علیہ السلام صاحب، اساں انہاں جی گھراں نے بندے نے ناں ہی نہیں گھندا۔ اچھو نا جی، اچھو نا جی، ارشد صاحب ہے۔ جی کیمرہ، او تھکے ہوئے نا جی، بہت تھکے جی۔ ماشاءاللہ۔ اے جناب ماشاءاللہ زین صاحب بھی، فائز صاحب بھی۔ زین علیہ السلام صاحب کو مارے نے جی۔ زین صاحب کو مارے جی، بوٹیاں جڑے، اوئے ہوئے، احتشام صاحب نال لگے ہوئے۔ تے جناب گوشت بنانے پے اے وی، تے انہاں کی وی تھوڑا تھوڑا ایاں جانا ہے کریڈٹ، کیاں کہ اے وی نال لگے ہوئے رہے۔ یہ گل ہے جی۔ یہ گل ہے جناب، اے ماشاءاللہ بڑی اچھی ٹیم رہی ہے اے۔ تے بٹ شکور صاحب سے۔ میدان چھوڑی کوئی نٹھا تے نہیں نا؟ نہیں، میدان چھوڑی تے اس ویلے نسی نا جلے کہنے آ، اے کھائی پی رہے سن نا۔ نے کم کرنے ٹائم کوئی نہیں نہ گیا۔ کم کرنے ٹائم کوئی نہیں گیا۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے ساری گل بات اساں نی پجی نے۔ تے اساں کی دسے کہ اساں ٹھیک گل کیتی یا غلط کیتی ہے۔ اس طرح اساں کی دیو اجازت، اللہ حافظ۔